بسم الله الرحمن الرحيم دغيستيال داوديال كوسو دواده برنامجكي غرنقسي برنامجكا غرنقسي وحا مرتي نوغو اه عبد القادر احمد خير او اه وزير الدولها اريمها ديبدا اسلام مركاسنا كميد اها وفدغي مدحوينها كوهليي شركي اوغو دنبيي كدعاي مغالده نيروبي دلكا كينيا عبد القادر مركزتا و لا سوخدا مدحوينها ايو kulan kasta oo yeesho waxyaabaha looga hadlayna xogogaal ayuu ahaa ku soo dhaw barnaamijka garnaqsi Abdul Qadir maala wasiir waan maasanta walaal Yusuf oo horeyntii waxba kuma seegan Soomaaliya iyo Kenya xiriirkoodu ma wanaagsaneen hawlo badan ayaa jiray inkastoo dhinaca Soomaalida wax weyn oo ka dhacay aan la arag hadana xaaladu ma fiicnayn xagga diblomaasiyadda marka la eego si lama filaana ayaa madaxweynaha iyo adigoo la socotid iyo wafdi kala baad ku tagteen waxaan la sheegay arintii taagneed maaragtay qallaasaha siyaasadeed ahayd in heshiis laga gaaray si lama filaana maxaad kala socotaa arintaas sidee ku dhacday بسم الله ما سنتهي وكي يوسف إن دي وعزمت برنامج كجر نقصي عاوة شرفا ينئتا إن كعلى سوق قبله سير الله سوق طبعا دولة الصومالية دولة كينيا وعلى بعض دنو درس وحبذا كده هي على بعض دنعبة سير درادة وحن لأن هاي عرير سجرين أو تاريخية أو اللي يقانو أمة الصومالية سيد يقول حرنت هاي ودنك كينيا و وأنا أنا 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 danaa iyo xuduudaha iyo madaxbanaanida umada Soomaalida ee dalkeeda waxay u dhabar adeegtay ku adkaysatay in kiiskaas uu noqdo kiis maxkamad yaalla lagu xaliyana maxkamada waad ogtahay maxkamad kiis markuu yaalo dhinac walba ayuu u dhici karaa laakiin madaxweynaha iyo dawladda waxay cadeeyeen in go'aanka maxkamada ay ku kalsoon yihiin نصيب دارو ولا لين كينيا وحيو أركن سكالة بشي لبعض سنة كان أيها بحا باللامي حوغا إن كورلو قادي درجة كوليلكا أو أهيد مركي سفير كان أو جوغا مغادة نيروبي لغوية لبدن كادا كنو سفير كودي نيواتين مركا سوحي كدن بي وحا سوغا لي حوغا شقاقا يا سوغا شي حرير كان لبعض حرير كان هذي sidii loo dejin lahaa oo looga wada hadli lahaa wax talaabo ah oo qaadeen ma la arkay waxyaalo badan aan qaadnay dawladda Soomaaliya sidaad ogtahay ba dhinaceeda kama soconin inuu xiriirku xumaado dhinaca uu ka socday wuxuu ahaa dhinaca dawladda Kenya dawladda Soomaaliya waxay dhinac walba u dhabar adeegtay oo adkaysatay marnaba kama aanay ficil celinin ama kama aanay qaadanin talaabo lid ku ah si uu xiriirku u sii xumaado markasta dawladda Soomaaliya waxay u taagnay in la isu soo dhaweeyo labada wadan madaxweynayaasha mar walba waxay isku arkayeen iyo wasiiradaba shirarka caalamiga ama shirarka goboleedka ah yaan la isku arkay shirka ugu dambeeyay ee qaramada midoobay bishii 9aad markii la tagay magaalada New York madaxweyne Maxamed Cabdullaahi Farmaajo iyo madaxweyne Uhuru Kenyatta waxay isu keenay madaxweynaha wadanka Masar oo hadda ah مدح أورك مدوغ أفريكا سنة كان صعودة مركي سوي مادينا وحلوه دي شيء إن وحربا أو حرير كأه سيدو كسو نقول لها ميشي سي لاغا جيو بيشي سدحاد سنة كان وحا مدحوينها دولة الصومالية مدانة محمد فرماجو إيو رئيس وزارة إتوبيا أبي أحمد أو سلا صعودة يا وحي كدقين وفدي يوحي قامنا يا وحي كدقين مقالة نيروبي iyagoo u tagi halkaas in la dejiyo arinta safiiradii la soo celiyo xiriirkii meeshiisii uu ku soo noqdo la joojiyo diyaaradaha ku hakanaya magaalada Wajeer dawladda Kenya arintaas way ballan qaaday hase yeeshee muddo ayay qaadatay kadib waxay is arkay labada wasiir arrimaha dibadda
مركز كدي بيا سفير هذه لو علي مثل بمجال دي سي لكن ما يسن استعجن أرنتي في زده هي أرنتي يا ديار ده ما أنت مركز نمت واو ما محا دعي هذا محا كان أي هشيس كان دقدقة ولا ما فلان كا محا كان أي مركز وحن كسينا مركز هور تاريخ ماشو صامري شو هذا مركز بالعواتي يصير كوزا سعودي وحالا فرب بدن أو مارتي إسكب بدلي ويجرين لكن دولة الصومالية حاكم إذا وحيا بها إسكب بدلي معناها وحا إسكب بدلي إن مرة بقارك تذا سيد اللو قبي اللو أركعي دولة بدن أو منطقة أما عالم كأهنا أي أركان سيد مارتي شو هذا يسعطه وحنا لو بغادي دولة الصومالية سيد أنا أغفل ألينين مرنبا أرمهاس دعي وي أها نغطي دولة القاد بدن موجسي إن دبلوماسية حل كسن ماله أيقعد عندها يكون ودي مركب سؤال شهر أوسوس ما سؤال شهر أوسوس هذا ساس مدهن لكن معناه مدد يسألك بلاد أرنت سعودي يعني كسين هاي سد أي أكادي هذا مدعينا وحكيها لمرتقات رسمية مدعينا كينيا إنه كقريب قال شركة عالمية قالوا قبنا هي قرر مدي مدي بقى بغابسي اللوج هلاي هرمرين تدك كا مرتي دونك الحين أنا هو أقبل المرتقات كي ونتجي وفديجي وهو جامين هاي شركة وكقريب قال نسي في عنا يلوس الدوي كدي بلا بد الحين ما دام اللي سلجوا شركة وحكوا شيء إن إس أركان وأنا واحد عادي أود إن المركع تكتب الحين يسا إن باقشة أو تكتب أما كوي ما هذا سأذ أقول هذا الشيء إنه واحد كاستوجرة حالتها دونك سيد مركي لسكو أركي قرمة المذوب قرمة المذوب مركي لسكو أركي إنه حلو شيء إن لدجي أرنتا جودي الله سمايو لوس علي حرير كسيديس إنت أصلا واصل قرمة مركا إس أركي مركو دعي هذا إس أركي مركو دعي لبذا مذا حوينة وسيف مدد لا رأيي ولا حلين مركز تناول لويشينا بشي مارس مركو لسعودي وزارة أبي أحمد سيدا سلويشي حتى سبتمبر سيدا لويشي مركز من حين فرماجي وحي إني أنا مرة بقو تاقنا حرير كهورتها لوسو علي ميشي سي سي محو هاي دولة سوو ناكسنا هذا نوفينا هذا حرير كهلوسو علي ما أنت عن تاقنا مارس النيروبي هي حتى أن النيروبي تاقنا بشان نوفمبر مركز تيرا واقرستين دولة كينيا وحي أركان إن لو بهي حرير كان إن سفي عن لغة مقاضو مجلس الوعي ليه إيه إن دولة الصومالية مرنبا أنا كنت لعب سنين وحرير كخلق الجيلين كرا تاسع أنا كلفتي إن هذا هجيز كان لجارة صحرا إلى هذا مبدي كجرة وحل وجهي دتك الصومالي دو وير رميسن لعيهن هنا أنا أرنتي بدأ يدعو ده لجاهلن وحلي وحبا قرصون وحبا سئة محاد أرنتي أصدتك أو وش عارفين كرتاه وعن كل شيء دولة الصومالية مرنا بأرنت بدأ جرجرتن كم جلس دولة دعوة وحال قد بيشان سنة كهر محكمة ذي تعلى محكمة دنا أنتي أن كل لبضي سنة إياه دولة حد إيجرتي سجال كبلاد محكمة دنا مركز تويك الدفاع عيسى دولة الصومالية أنا مر نب ما بن سمين كرتبة وحب يراته كيس كاس بدأ خلق الجلين هيا أما كيس كاس بدأ هو هاي مش حرير كيلوسو عليو سيدي عادي هوها ما أدين كا إصدانتين مسه أرمو لح لحادين سو شيء تم يسوي أو دولة ذاك لقد السن أي لوضع دنعب كبريان إن لوضع هذا له حرير كان إلى سو عليو تاريخ سوا كسيي لكن صار بالله بيش سد حد سنة كان إلا بيش سجالات هذا كل ما دعي يقول ما كلامان بشي هرب حلو كل من مجال أدرس أبغى مركز الفرع يمشي اللي يقعد نبرت يونيتي بارك ومدحينيش إيجاد ولا نيجوجين مركز لقى رم مدحينا جيبوتي مركز تنا والسكو أركاي شركة نعاس وكلا مدحين لابد مدحينا سركاين وزيرة وسركاين وزارة مركز هو أركب ده كلا مركز أنا قد دولة الصومالي موقف كذا هو عدا ون عدي هاي ون عدان دون أمر الله كيسك دعوة إن لو دايو عقو عادي هاي كيسك دعوة وحيت الله محكمة عالمية هكذا صار له حل دونها حرير ك لا بد ودان لكن وحنديار من هاي إنسان أوقف عن له عاجية مدحينا هذا الكيسان كحزوسينا لا بد مدحينا إزجرب تاجن أرنتاس هذا وكده واجي وحنيري كيسك يلا محكمة
ما أفكت جرينسا أما شو حبي راتي وما ما يسوا إن حريرك لا بد ودين له يجيو مركزي كلا على غوفة سير كرملها أن كأهين حريرك هو حرير سجرينا وحرير تاريخي وحرير جمعسي نفسي وحبرشي وحربلة وحرب أو صورة جلها حريرك زوجها جانا وصميننا حرير وحنا جدا هي أمني الناس ككاشنا إذا ماذا كيني وحيجوا كان ودنك الصومالي كمية إذا ماذا أمسهم وهذا ريجن كمية وحنا نفك الشباب إنه ولا هاي وحصلنا أجرة أو لوبه هي إلا حليه تصل واقرني لكن دتكو حيلين من حوينها كينيا فرحد سائدة كم وقت مركو هذي أرنتي تجنيد إن لقيه شيء بدء عيال لا آخر استي فرحد داس كينيا وري صوصار تأيلا ذا وكوذا هذا لني وحبان نسلا قررني إنك استوينا عادينين مركا كيا وحالية دتكو ذا وركي كوها بوناي مركز تاو شاقان لكن دولد الصومالية دتكي ذا أرنتاس أغمو ورنتو دليل وين أنا كتاقن محاد كلا ذا تاس وحنكو حزوسينا دولد الصومالية سيفي عن أي أغا هذا شاها أرنتان لكن هدي أنا ريبين إن يوحى دولد أي شاكتي عن لقاتو وأرن كلا ورباهنتنا كلا ذا أرنتاس دور قونيا لابد من الحين قفك كهل كيس كمحكمة دبحوها هاي محمد فرماج ما هين هوروكياتا أو يري محوها هاي كيس كاس محكمة ديالا أرنت حرير كان لقبض علينا شغكو ملها والله بذا ودنا مركا تاس يا بكو أهبا عدين أذن أبهنين قف دت بدن أو سوماليا أو أفك إنجليز كا أنكون ما dad badan oo ingiriiska ku hadla oo ama yaqaan ama qorana sida saxda ayay u fahmeen dadka aan ribin inay fahmaan oo ama waxyaalo kale meesha aan ku jirno kala soo baxaan ayaa iman kartaa keeskan maxkamaddu yaalay maxamed cabdullaahi farmaajo waxa la doortay February 2017 maxkamadda markaas uu yaalay maanta oo keeska la dhageysan doono bisha June 2020 maxkamadda wali uu yaala cid ka soo qaadaysa iyo cid taabanaysa iyo cid faragelin karta hab yaraatee كيس كاس مجرو دولد كينيا أيضا بلاودي مركو هربا أرنتان أيضا أنا واجب أكو أهيد أصابت أنا جو حانس من إنسان كوفش راعي حبيراتي دولد الصومالية حريرك إن حصلوا لقى أما الهجاجية حبيراتي مجل مركا أديك جو حلا يس أديك واجب كوكو تاع إن دوي هي أتوسيس سيد كله كتو سين كرتنا وإن القادو تلعب هذا السحدة هكلم كحسوسينا بدحينا دولد الصومالية سووا جوجا مقالة نيروبي يا مدحينا كيني وعوي من هوتيل كيس وكل شري إيس أركان أي قوة هلين أي قوة قبتن مارتي ورث شر صحافة كأذ أركان تصنع حكوتو سيسا تصنعنا ذو حكوتو سيسا سيدا أي مهم وقت هاي دولة كيني أي دولة الصومالية وينينتا إن حرير كان لهجاجيو واستبقى قال أنا قاعد دبلوماسية ده مركان كجرة أنا قاعد معنويني نص مينيسا أرنتاس معنويني أنا قاعد نص مينيسا أرنتاس معناها ويني نص مينيسا دبلوماسية الحواي معناه الحواي قف كان إن لقدرنا يوينين لو قدرنا إن لوجي ماذا هو يقعد قف هو يقعد كوي ماذا وقف قدرين يوينين كوس مينا ملحوينها حتى كانوا حكوا حسوسين هو يجي وتجي ملحوينها كاني oo dhowr goor ugu tagay intii dhibaato jirtay ee kanya ma iimaannin madaxweynaha marka uu hoygiis ugu tagay hadda waa hadalka ku soo gudbay laga dhaxayshay waxay ahayd ayada isla socdaan madaxweynaha dawladda Soomaaliya iyo wasaaraha dawladda Itoobiya ayaa waxaan loogu tagay madaxweynaha Kenyatta magaalada Nairobi oo state house ku soo dhaweeyay labadooda tii marka madama anaga aan sameeyna ayada waliba safiirada maqan yiin talaabo waxay ahayd muhiim ah وحاجة من المسيرة سلطوسة باش عالم كي مد لبضة ومضاد بع إن دولد الصومالي كجو أنتهاي إن حرير كان لبضة ودن ونقطة مش أقصى رئيس إنه هجاجو وحرير كان لبضة ودن لو يقنا بيلاترال كه هذا هنا أمريكا تجي وبغوشة تجي وشركة كقبل العالمي جها سقوا هتل كيس الجوجا أمريكا لوجي ماذا وحكوتو سيسا قدرني احترام زايدة oo u hayay madaxweynaha Kenyatta asagoo gudaya tii hore aniga aan geysanay marka taasna waa inaad fahamto meesha laakiin midan kalena seen loo fahmi kara in markasta ee tigitaanku dhanka Soomaaliya ka yimaado ma Soomaaliya baahi gooni ah u qabta
حتى أنا قاعد في مرتقى رسمي عن كهلا سالب عن كوشاجي سلام تقني ماشي حانو تقني شير عالمي هنا كقيب قال له كدي بشركة مركز ساركنة اللي بدهم يحين كوشيين هنا وده هلا رأي أجندها ومجرين ما يكون مجرين مركز مجرين ملاك على دولة ذا أو قام إن كسي إن أردت سال شو سولوي ما هبي راتي مجرين مع هذا الرجال يسمعك مع هذا الرجال هنا إن وحياله ألوه شيء سيد هو هاي سيف على الله لما يسره قلبه هو مهم سر ألوه شيء وحكم إذا إن حريرك ألوه عليه فبروري كهر ماشوا تاينا إن ملح الدولة كو جران فيزا الآن أما فيزا لقسي أربعة كمرك تاني ربي إن ديار دي استعجل جرت وجر للجوجيو يمد أقوم مهمسن توس ديار نيربو هذا يمد أقوم مهمسن صندوق أب حسين قلبه أقوم مهمسن وحواي إن الجوجيو وحكستا أو عرقلا ذين كرا حرير كلا بدا بودن مركا إن آن أرنتا اللغة بحين هشيس كاللفوليو يا مسؤول كنقوني إن لبا ودن وحكوه شيئا لبا ودن أبا مسؤول كا أنا دولة الصومالي إن عيدا مسؤول كان هاي دولة كينا دولة إن عيدا أي مسؤول كا تاهي لكن أنا قو حارنا رجاء إنتا لأيات كتبتا مركا إن لبا دولة أي أوه جان سمى دوران وحياةها سلوجي. وحنا جينا إنا بقولك يا بقول أوه جان سمى دوران صوتها وحلاقي جوجا بشي لبعض إلا حد وحلاقي جوجا سكال بلاد. وقت كاس الدولة الكينيا هي بلادي أرنتان. دولة الكينيا هي حد أنا بحكو خص بناتي إن أي وحل أيده سميسي أي دب أقول النقط. دولة الصومالية وحكيلي سميسي وهي قوات كيستي أرمها صورنا. قوات كيستي أوه كيس كأنه محكمة دولي دونه. وحي كلادا عن ديارنا هنا كبار هذا الله أنت أسكلي واي دبل مسجد نواتخ أنا مركز أنت سأذكر عليه أو ترى أنا قد ديار وحنوه هنا كبار هذا الحرير كلا بعض نسير له حاجة جل لها كيس كان لكن محكمة دويا لا مركز أذكى أموال أقلاني أموال ديدي دولة الصومالي مركز عاد كيس تينا دولة كينيا ما أنت ويا أقلاتي أقدم بيتي مع الوزير أمسنا أنت فراها بدن هي ضدك الصومالي وتفسير كلا قد يسن هذبا arintan khilaafka Kenya iyo Soomaaliya bada u saarinaya ee maxaa isleeda waa lagu xalin kara waxaas waxaan ku xusuusinaa dawladda Soomaaliya ma aamusna dawladda waxay ka hadashaa waxa muhiimka loo baahan yahay in laga hadlo maalin walba in saxaafada la taagnaado waa saxmiyadna in saxaafada la iska taagnaado iyadoo waxba la sheegaynin ama marka muxuu ahaay oo qof gacanta ka warramin waa laga warramin soo inta laga warramin in aad iska warratin soo dadkaaga muhiim uma muhiimka waxa waa dawladda Soomaaliya si fiican ayay la hadashaa shacabkeeda madaxweynaha shacabka uu la hadlaa shirka saxaafadeedu markuu ka hadlayna si fiican ayuu u cabiray dawladda Kenya martii loo ahaa iyaga sheegay wixii muhiimka hadan madaxweynaha waqti yar oo hadlay intuu sheegayna uu sheegay in arrimahaas lagu heshiiyey kayska badan oo san shaqo ku lahayn xiriirka labada wadan marka saas waxa loo akhriyo ma aha qof muwaartii kalmado kale iyo saas laga wada iyo saas ay ahayn kartaa iyo waxa laas oo looma baahna meeshan madaxda dawladda waa maxamed abdullahi farmaajo iyo xasan cali khayr iyaga haga siyaasada wadanka iyaga gooya go'aamada iyaga masuulka ah waxyaalaha ay masuulka ka yihiin anaga wasiirada kamid ahna waxaan u joognaa inaan fulino go'aamada shacabkana waxay loo dhaartay oo dawladda ay u taagan tahayna waa in waddanka Soomaaliya dibka ku jira laga saaro lagu manamatelo Soomaaliya saaxadda caalamka waa ogtahay Soomaaliya siyaasadeeda arrimaha dibadda maanta heerkii gaartay ee meesha marayso iyo ixtiraamka loo hayo dawladaha badan sida hadda loogu istaago laba sano iyo xoogaa ka hor wasaaraha markuu tagay Washington cid soo dhaweynaysay ciddan kale ma leh bisha October hadda markuu tagay oo arrintu uu tagay cafintana madaxda waddanka oo dhan sidii uu soo dhaweynayaa arkiisa sababtan waxaan ugu tahay siyaasadda muhiimka ah ee talaabooyinka horumarka leh ay ku dhaqaaqeen beesha caalamka waa cidda runta ah oo fahamtay isbeddelka Soomaaliya ka dhacay 2019 bilood ee dawladdan jirtay sidaasna darteed ya Soomaaliya maanta waxay tahay dawlad muhiim u ah oo ka muuqata saaxadda caalamka saasana loo baahan yahay dadka iyo siyaasadeena arrimaha dibadda ma ahan mid walwal laga qabi karo hadda wada saxan ku soconaa weyna maanta Soomaaliya siyaasadeedu waxay joogtaa meesha ugu fiicnayd ilaa burburka waqtiga la soo gaaray waana wax weyn ayayna ka qabatay adduunka iyo magac soocelinta iyo sumcadda wadanka aad iyo aad ayaad u mahadsantahay mudane wasiir Cabdul Qadir Axmed Khayr وزير دولها أرمها دبدها صوماليا
barnaamijkii garnaqsi ee toddobaadkanina daawadayaal intaas ayuu noogu egyahay. Shukran.